سلامتی میر ಕಮ್ಮುಕ್ಕೆ ಗಂದೆ ಹೊರಗೆ ವಾರ್ತಾ ಬರೆ ಕಮ್ಮುಕ್ಕೆ ಬಿತ್ತಂಗ بن زمین سرا برکھن لوٹ گیا تھا برش پہ میرا خیال ایک وسط گشت دور برو بغیر بانزورا بغیر موسمو بغیر چشنتا کانسوریے ماں بگند ایک سوال دے ماں اور تک کہ صحیح چیزیں تو تعامل کرنے آئیں سی طرح قدرت یہ تو اشنام بھی دیا طرح نتر سین اس پہ پینک نہیں آئی مطلب اللہ تعالیٰ رجبر نوشی کے طرح گواتا چتر سینا طرح آپا چے طرح خاکا چے بس آسا چی طرح ضرورت سینی مگا انچن جستے کنا ساگر اشتو دا ایک گجام چیزی بھی مزہ آنت کہ آس چیئے خاک چیئے گوات چیئے آس چیئے اچھون طرح شانی باب تک گوشت کا من سرپد من کہ تو منی لیولا سرپدے کہ وہ کجام جا گیا رو گئے اسی دستن سک کرنے گئے کہ سک نادو کی کاری وہ یہ ابھی سوال بہت چمودہ پیدا کریں کہ مارا ایر مارچی گوشے بھگوان گوشے ایشور گوشے گاڈ گوشے اللہ گوشے آترا را آسا چی ضرورت اسے منی ایک بستے اس سوال ایش بھی کہ اگر تو طرح اما چیزا کہ مرو پر طبیبہ مرو بعد مذکرہ طرح چا اما چیزا تو سینر بھی کہ آئیے تو آئی ذائقہ نچشتا ہے